راج ئنا وجہ غان یا ہندا راج اکن جدوجہد کننگ نا پاداش آ بند کننگ مسنے۔ ای تینا ایڑ ئنا کیس ءِ اینو اونا بلوچ راج نا مون آ ایسونٹ۔ بلوچ راج نا مون آ ایسونٹ تخانٹک۔ انتئے کہ ننے پاکستان نا the justice system یا انٹرنیشنل ادارہ غاک اریر، اوفتیان ہچو امید اس اف۔ داغان مست ننے ننا باوہ نا لاش ءِ تننگ مسک و اوڑے دا پاکستان نا جسٹس سسٹم یا انٹرنیشنل ادارہ غاک ہچ کننگ کتور۔ گڑا ای تینا ایڑ ئنا کیس ءِ اینو تینا ایڑ ئنا راج ئنا مون آ ایسونٹ کہ کنا ایڑ اکن توار ہرفبو، کنا ایڑ ئنا توار جوڑ مبو۔ کنا ایڑ بیرہ کنا ایڑ اف یا کنا لمہ نا مسڑ افک، او دا راج ئنا راجی راہشون ءِ۔ او اگہ اینو بند کننگ مسنے، گڑا ہمو نظریہ نا وجہ غان بند کننگ مسنے۔ بلوچ نا ہمو توار مسنے، او اسہ سوچ اس مسنے، او فرد اس متنے۔ او تینا کل گڑاتے، تینا زند ءِ، تینا جوان انگا زند ءِ، تینا پرآسائش انگا زند ءِ، کل گڑاتے اسہ سائیڈ آ تخا، او کل آتے کہ ارے بلوچ راج اکن ندر کرے۔ اینو بلوچ راج نا ذمہ واری ءِ کہ کنا ایڑ کن توار ہرفے، کنا ایڑ نا توار جوڑ مرے۔ او ای خواست کیوہ نمے آن کل آن کہ کنا ایڑ تون اوار ہمو توار اک کہ نم کن توار ہرفینو، نما توار جوڑ مسنو، اوڑتون اوار بیبرگ مسنے یا شاہ جی مسنے یا بیبو مسنے یا بی وائی سی نا ایلو بندغ آک مسنو یا گلی کوچہ تیان ہمو بندغ آک ہرفنگانو، اینو جیل آتا تہٹی یا زندان تا تہٹی بندو۔ ہمو کل آتیکن نمے توار ہرفوئی ءِ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ بیرہ اسہ فرد اس افک، او اسہ نظریہ اسے، او اسہ فکر اسے، او اسہ سوچ اسے۔ اینو ہمو سوچ قید کننگ مسنے، ہمو نظریہ قید کننگ مسنے، ہمو توار قید کننگ مسنے۔ گڑا ڈاکٹر ماہ رنگ نا توار جوڑ مبو۔ ڈاکٹر ماہ رنگ تینا کل گڑاتے نم کن او دا راج اکن ندر کرینے۔ ننے دا پاننگ مریک کہ چپ کبو، توار ہرفپبو، ظلم ئنا خلاف توار ہرفپبو۔ او انت اس کہ مننگ ءِ، او تا مونا کاٹم ءِ تینا شیف کبو۔ توار ہرفنگ اسہ جرم اسے، بے گناہ تیکہ توار ہرفنگ اسہ جرم اسے، یا ہیت کننگ بغاوت پاننگ مریکک۔ او ہندا تا وجہ غان کہ ارے کنا ایڑ بند کننگ مسنے، ولے نن پانہ کہ نن تینا ایڑ ءِ تنیا الیپرونک۔ کنا ایڑ تون کنا ایڑ ئنا راج سلوک ءِ۔ او راج کہ ارے ریاست نا مونا ہچ وڑاٹ تینا کاٹم ءِ شیف کپروئے۔ او ای نمے آن کل آن ہندا خواست کیوہ کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ تون اوار کل آتیکن توار ہرفبو۔ او اسہ فرد اس افک۔ او ہندا وجہ غان قید کننگ مسنے، اونا ہچو گناہ اس افک۔ اونا گناہ بیرہ دادے کہ او ہمو لمہ تیکن توار ہرفینے، او ہمو لمہ و ایڑ آتا خڑینک آتے صاف کرینے کہ ہمو لمہ و ایڑ آک، ایڑ آتا مہروان آ بندغ آک سال آتا سال زندان آتا گواچی ءُ۔ دا ظالم آ ریاست اوفتے زندان تا گواچی کرینے۔ او ہمو ایڑ آتا خن تا خڑینک آتے صاف کرینے۔ او ہمو لمہ تے بغل کرینے۔ او ہمو لمہ تا سہارا جوڑ مسنے۔ اگہ ماہ رنگ بلوچ اسہ ننا خاندان نا بندغ اس مسکہ، گڑا نن مننگ کریکہ اودے اینو توننگ کرینہ، مننگ کریکہ نن اودے پارینہ کہ نی ریاست نا مون آ تینا کاٹم ءِ شیف کر۔ ولے او خاندان ءِ بیرہ ہرفتنے، او مچ آ تینا راج ءِ ہرفینے۔ اینو جیل ئنا تہٹی اوتو ہرا رویہ تخنگ مرنگے، او ہرا سختی کننگ مرنگے، ولے اونا ہندا جواب ءِ کہ کنتو کنا راج سلوک ءِ۔ او ای تینا راج اکن دافتا مون آ تینا کاٹم ءِ شیف کپروٹک۔ کنا توار ہندن بڑز مسنے و کنا توار تینا راج اکن بش مریکک۔ ای نما کل آتا منت وار it. ای تینا ایڑ ئنا مہروان آ راج ئنا منت وار it. ہمو راج کہ ہمو راج ئنا ایلو آن کنا ایڑ بند ءِ اینو۔ ای داڑے تولوکا مستونگ نا مہروان آ مخلوق نا منت وار it. Makran آن ہلیس سیستان اسکا ہر ہمو بلوچ چنا نا منت وار it کہ او عید آتا دے آ روڈ و سڑک آتا زی آ پیش تمانے، کنا ایڑ کن و تینا راجی راہشون آتیکن توار ہرفینے۔ او داڑے تولوکا بی این پی نا قیادت نا منت وار it, سردار اختر جان نا منت وار it کہ دا سخت انگا ساہت آ تینا قوم اتون، تینا قوم انا بندغ آتتون سلوک ءِ۔ او ننے ننے اسٹ مروئی ءِ، ہندا اسٹی کہ اینو کنا ایڑ کہ ارے، ہندا بلوچ نا اسٹی کہ، ہندا بلوچ نا فرق و درک نا ختم کننگ کہ کنا ایڑ اینو زندان تا گواچی ءِ۔ ہندا فرق و درک ءِ ختم کبو، اسٹ مبو، او دا ریاست ءِ جواب ایتبو کہ ڈاکٹر ماہ رنگ تنیا افک، ڈاکٹر ماہ رنگ نا مونا اونا راج سلوک ءِ۔ او ون گدرینگ آن مست نے اونا راج آن گدرینگوئی ءِ۔ ای داڑے تولوکا ہر بلوچ نا منت وار it. و ای نمے آن ہندا خواست کیوہ کہ دا ظلم ئنا خلاف بش مبو۔ اخس کہ توار ہرفرے ہموخس توار ہرفبو، ولے تینا کاٹم تے شیف کپبو۔ ہمو خلیس ءِ ہتپبو، تینا تہٹی جاگہ کتفبو کہ ہمو خلیس ءِ پرغنگ کے کہ ارے کہی ورنا غاک و کہی بندغ آک تینا کل گڑاتے قربان کرینو۔ او ریاست ہندا گڑا ءِ خواہک کہ پدا بلوچ نا تہٹی ہمو خلیس پیدا مرے، ولے خلوئی اف۔ تینا بلوچ نا چنا چنا کے و تینا ہر راجی راہشون کے ہر بندغ کن توار ہرفوئی ءِ۔ بلوچ مزاحمت زندہ مرے، بلوچ راج زندہ مرے۔ منت وار۔ ماہ رنگ بلوچ اسہ خاندان اسے نا فرد اس مسکہ۔